فغي بس يتشتم نم الذي الحميد الحميد دليل بسورة الشورى كده وهو الولي الحميد الولي الحميد ده الحميد دي صيغة مبالغة ولكي على وزن فعيل او ده بدو مانوس الرجي بدي ما نسر چه اللہ اغزات تے چه اغا حمید دے ستائلے شوئے دے دا اغا سناگانی ویلے شوئی دے دا اغا سنا ویلے کی گئے دا اغا سنا با ویلے کی گئے دا قیمت پوری اللہ الحمید دے حمید پا معنی دا فائل امرازی حامد یعنی اللہ دا خپل زان صفات و سناگانی ہم بین کری دی اللہ دا خبر زن سنام بیانی او اللہ دا آغا انسانانو او دا آغا خبر ملگرو صفات او سنام بیان کری دا کم چی حق دار دی دا دی نو اللہ صفت کری دی دا پیغمبرانو دا نیکانو خلکو خو اللہ حمید دی ستائل شو ذات الحمد للہ رب العالمین طول دا کمال صفات و سناغان او حمدون دا چا دا پار دی دا اللہ دا پار دی ہاں مخلوق کی با بعض کمالات او بعض اچت صفات بے خودیس مخلوق نیشی کے دے چی طول دا کمال صفات تی پاگے کی خودیس مخلوق شدی نا نیشتی طول دا کمال صفات و سناغانی و چتی سناغانی دا صرف دا یو رب العالمین دا پارتی نزکر دا اللہ یو نم دے الحمید ستائل شوی ذات آغا رب چی دا غد سناغانو نا هر زمانه دک شوی دا دا غد حمدونو سناغانو نا هر زیدک شوی دا دا غد حمدون و سناغانی دا ہر طرف نوری دیکھی گی پا ہر مقام کی اوری دیکھی گی پا دنیا کی خوص منگ دا اور و وائیوی پا آخرت کی بم دا اللہ حمدون وی لیکھی گی دا اللہ سبحانہ وتعالی دا پارا طول اچت صفات و سناغانی دی دا اللہ حمد و صفت و سنا پا دی بین و لیکھی گی ذکر چی دا اللہ ذات اچت تے دا اللہ حمد و سنا و صفت دیده پر بینو لکیگی چی دا اللہ نمون خیسته دی و چت نمونه دی اللہ پا دیبان دی محمود دی ستایل شوی دی زکر چی صفاتی و چت دی اللہ ستایل شوی ذات دی دا غد کارون و دلسه زکر چی دا اللہ سبحانه و تعالی کارون و چت دی اللہ ستایل شوی ذات دی شریعت دلسه ذکر چی اللہ چی کم شریعت لا رگلے دنو کامل شریعت تے ہر مسلح پکی بین شوی دا اللہ ستائل شوی ذات تے دا دی پیدائش دلا سدا کم پیدائش چی اگر دی مخلوقاتو کڑے دے اگر خیست پیدائش الَّذِي أَحْسَنَ كُلَّ شَيْءٍ خَلَقًا اللہ اگر ذات تے چی کم شئی پیدا کرده نو بے دیر خیست پیدا کرده دیر خیست پیدا کرده سنع اللہ دا جوڑول دا اللہ دی اللہ وی الَّذِي اَتْقَنَ كُلَّ شَيْء آگا اللہ چیو شئی پیدا کئی نو دیر پا اتقان و پا مضبوط والی سر پیدا کئی او را دی انسان تا اللہ وی وفی انفسکم افلا تبصرون لری مزی اسمانونو تاو زمکو تاو نورو مخلوقاتو تاو زناورو تاو بلکہ دی خپل زان تاو گوری پتاسو کم دا اللہ دا قدرت غٹی نخی پرتی جی غٹی دا قدرت نخی اللہ سبحانو تعالی پا من کیا چولی جی یوازی دی زرط تاو گور زمان استا آغا زرط یا غد وخی دا ٹکڑی نا پیدا شویره او دن با کیوی نا چلی یا درزی
بیا غیت لاری دی دا وینی دا ورکلو چی والونو تو لکیگی بیا لاری دی دا وینی دا وطو سبحان اللہ دا دا وخی دا تکڑا چی کل درزیگی جو انسان سی جوندی او چی بندشی بیا بندشی دو انسانان وی دیسی دی ما پیو اخبار که دا خبر کتلیو چی اگوی لدی امریکا کی او باز نور ملکونو ڈاکترانو اگوی لدی سی زڑ جوڑ کرده دی چی اگوی او قسم مصنوعی زڑ دی چی اگوی دی بل زڑ سر کریکٹ کرده دی اکم چی خپل زڑ دی نو اکم زڑی چی ولی جوڑ کرده دی اگو سر شات پا بیک کی پروتی نو داغا بیک وزن دے شل کیلو یہ سر پاس شل کیلو بے داغین دن نیلار روستی دو پا دیولی کیولی سورے کڑے دو دن نی کنیکشن روستی دی نو دا سڑے یو سڑے دو یو خزا دا دا سڑے و دا خزا چی ہر زی تزینو دا شل کیلو بیک دوی سر شاتی او دوی نسیو دا کی دیشی نمند والی شی نتوپون والی شی اس نیشی کولے خو رب العالمینی چی کل پیدا کی نو پدی سینکی دن ندے منتے خبروں نے اللذی اتقن کل شی زکر اللہ حمدون و سناگانی ویلے کی زکر اللہ ستائل شو ذات تے اللہ ستائل شو ذات تے زکر چی دا اللہ فیصلے او تقدیر کی جسری کلی دی طول دا حکمتونو نڈکی دی اللہ ستائل شو ذات تے زکر چی دا میشد پار یوازی دے پاک دے دا شرکنا پاک دے دا برخدارنا اللہ ستائل شو ذات تے زکر چی پا دی مخلوقاتو بندی سمر انعامات و احسانات کری دی نو آگا اللہ یوازی دا حمدنو دا سناگانو حق دار دے اللہ گستا علی شو ذات تے چی دا خبر دیر خوخی چی زما دا مخلوق زما دا حمد و سنا ہوئی حدیث کی در حجی ویلیس شیئن احب ایلیه الحمد من اللہ تعالی دا چابا خپل حمدون و سناگانی دومر نی خوخی لکہ سمر چی دا اللہ خوخی دی پیغمبر صلی اللہ علیہ وسلم وَلِذَلِكَ أَثْنَى عَلَى نَفْسِهِ او ایزک خوی خپل حمد و سنا پا خپل ویلی دا نویلی دی الحمدللہ بلکہ دا قرآن شروعات اللہ سبحانه وتعالی دا غزی نکڑی دی الحمدللہ طول دا کمال صفتنا خاص اللہ لردی قرآن شروعات دا دلیل لے بدی مانی چی دا اللہ دا خبر دیر خوخ دی چی دا غدا حمدون و سناگانی ویلیش اللہ سبحانه وتعالی خپلا دا خپل زان حمد و سناویلی دا پا قرآن کی زی پا زی خپلا سنا و حمدی ویلی دی دلس چی دا اللہ ربوبیت اغا عام دے دا طول و مخلوقات دا پارا چا اللہ رب دے دا عالمین و نسوی الحمدللہ رب العالمین طول حمدون دا اللہ دا پارا دی ولی زکر چا اغا رب دے دا سیشی دا دوانو جہانونو رب دے دا طول و مخلوقاتو زکر اللہ خپل حمدوی اللہ خپل حمدوی لدے دا دید اللہ سے ذکر چی اللہ یک یوازی دا عبادت حق دار دی نسوی هو الحی لا الہ الا ہو فدعوه مخلصین له الدین اللہ کا جوندے ذات تے چی نشتی دا عبادت حق دار مگر یو اللہ الحمدللہ رب العالمین اللہ بید آغا رب دا پر طول حمدنا و سنا گالی دی اللہ خبال حمدویلہ دے پا دی زکر چی اللہ وی زمان سر نبچیشتی نزمان سر سوک شریکشتی
نظم ما ده چا مرستی تا ضرورت تی چی زمان سر پا دی نظام کی مرستو کی و دنیا پا دی چلولو کی نو زکی اخبال حمد ویل دی نو سوی وَقُولِ الْحَمْدُ لِلَّهِ او آیت چی طول ده کمال صفتنا اللہ لردی کم اللہ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدَا چی نشتی دا آغا بچے بچے ندنی ولی ده زند پارا وَلَمْ يَكُلْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ او بچے کی اسر سب شریک نشتی وَلَمْ يَكُلْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ او نا اگر چا مرستی تا زورت لری چا اسر مرست کرده ده نا اللہ سبحانه وتعالی خپل حمد ویلے دے دے دلاسے خپل زن ستایلے دے زکی چی کتابی نازل کردے الحمد للہ الَّذِي أَنزَلَ عَلَىٰ عَبْدِهِ الْكِتَابِ ولی حمد دا اللہ دا پارا وی زکی چی خپل بندبانی سرا کچھ کردے کتاب دے دلاسے اللہ دا حمدونو حق دار دے اللہ اخبال حمد و سنا ویلی دا پا دی ویلی دا ویزا که چی ما دا از مکی و اسمانون پیدا کری دی الحمدللہ الَّذِي خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَجَعَلَ الظُّلُمَاتِ وَالنُّورِ پول دا کمال صفتون دا آغا اللہ دا پار دی چی دا از مکی و اسمانون پیدا کری دی و دا رنا و دا تیری پیدا کری دی اللہ دخپل زن حمد ویلی دی پا دی ویلی دی زکر چی دا اللہ بچائی آقا ناشنا بچائی دا چی سپا اسمانون و زمک کی دی طول دا آقا دی نو سوی الحمدللہ الَّذِي لَهُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ اللہ دخپل زن حمد ویلی دی دخپل اوچتو کارونو دلاسا چی دا اللہ کارونو اوچت دی سوی الحمدللہ فاطر السماوات والارض طول حمدنا وسناغان اذا لا دبر دي ولي فاطر السماوات والارض ناشنا پیدا كون كي دا اسمانون و دزمكي دي جاعل الملائكة رسولا بيد ملائكونا پیغمبران جول کري دي يعني پیغمبر ولي پیغمبر رسول كي استازي ولي اجنحة مثنى وثلاثة وربع بازولة دو وزير ور کري دي بازولة دري ور کري بازولة سلور بازولة دينم زيادي اللہ دا خپل زن حمد ویلے دے پا دے ویلے دے اللہ چی کم شریعت را لے گلے دے ناغک کامل لے کوگوالے پا کینیش دے سوی اللہ الحمدللہ الَّذِي أَنزَلَ عَلَىٰ عَبْدِهِ الْكِتَابِ وَلَمْ يَجْعَلْ لَهُ عِوَجَا اللہ وی کم کتاب چی پارا کس کردے پا دے کی کوگوالے پا دے کی کوگوالے نیش دے اللہ سبحانه وتعالی خپل حمد پا قرآن کی ویلے دے دا دید اللہ سے چا اللہ ویز عظیم یما یو چتی رب یما نسوی فللہ الحمد رب السماوات ورب الارض رب العالمین رب دا اسمانون دے رب دا زمکی دے او رب دا طول مخلوقات دے وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ او لوی طول دا غد پار دا پاسمانون وعوز مکک وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ او غَلَّا زُورَ وَرْدِ حِكْمَةٌ وَالَدِ ذکر اللہ پا الحمد ویلے اللہ پا الحمد ویلے پاولک او پاخرک لَهُ الْحَمْدُ فِي الْأُولَى وَالْآخِرَةِ فاولے کیا اوپا آخرے کی حمد دا چا دے حمد دا اللہ دی اللہ آغا حمید ذات دے چی اللہ پا خپل خپل زن ستائلے دے او مخلوقات خوی ستائی پا ہر جب باندے پا ہر حال کے پا ہر ذکر اللہ پا کی بینی گی وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بحمدی ہر شے ہر مخلوق پا دی دنیا کی دا اللہ پاکی بیانی ولیکن لا تفقہون تسبیحہم
ولكن لا تفقهون تسبيحه وما تبدايش تاسو بنبوي ودا ونيا ودا بوتي ودا زناورا ودا ساروية ودا زمكي ودا اسمانونا دا نورا ودا سمومي دا طول دا الله صفات بياني او دا الله پاكي بياني هو منگ دا غوي پا جبا باندي منگ دا غوي پا جبا باندي نبوي گنا الله آغا وچت حميد ذات ده فايده دا دي نم سروتا نم فايده دا روتا چه منگ با کوشش کهو چه دا اللہ حمدونا و سناگانی دیری ہوئیو مکی حدیث تیر شو کن چه لیس شیئن احب الیه الحمد من اللہ تعالی دا اللہ نزیاد بل سوک دیسی نشتی چه حمد و سنائی دمر خوخی لکه سمر چه دا اللہ پا خالا ہر تم دا اللہ پا کی بینو سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ الله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم لا حول ولا قوة إلا بالله أو ده قسم أذكار لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين سهر وما خاب فولالة وبناستة وبملاستة كخشالة وكخبية كستلية وكدمية كغريبة وكمالدارة كخشالة وكبغمكة که خانده و که جاری خوچی دا اللہ حمد و سراد ریرنش او دا فائده دا ساتا پیغمبر صلی اللہ علیہ وسلم وی دا حدیث شیخ البانی رحمه اللہ پس سلسلہ صحیح حکر اوڑے صحیح حدیث دی چی دا اللہ غورب مندگان دا قیامت پورس کمیو دی الحمدون الحمدونی ویل الحمدون سمت کم دی چی دا اللہ حمدون دیر وی نو دا اللہ حمدون دیر زیاد وائے بل فائدہ دی نم دارا ہوا تھا چی بندل پکار دا بندل پکار دا چی دیسی کارون ہو کی چی خلقی صفت کئی پزان کی اوچت صفات پیدا کی اوچت اخلاق ستائل شوی اخلاق ستائل شوی کارون پزان کی راولی او دا سپکو کارون نزان لری ساتی زن دی بیزتکی نا زن دی شرمی نا زن دی در رزیل اخلاقونا در سپکو اخلاقونا در کنزلونا در فحشی نا دی زن لری ساتی پا زن کی در کمال صفات راولی پا زن کی اوچت صفات راولی خیستا اخلاق خیستا کارونا کوئی سونو منشو اتیش اتیش